جیکب آباد ءِ نہر ءَ ڈبگ ءِ دو جتائیں جتائیں ویل۔ پولیس ءِ ردا اے ویل ءَ بیران بوتگیں زاگ 10 سالی سویرا ءُ 6 سالی عبدالمالک ءِ پجار بوتگ۔ جیکب آباد ءِ نہر ءَ ڈبگ ءِ دو جتائیں جتائیں ویل۔ پولیس ءِ ردا اے ویل ءَ بیران بوتگیں زاگ 10 سالی سویرا ءُ 6 سالی عبدالمالک ءِ پجار بوتگ۔ اے درگت ءَ مزید تفصیل دئیگ ءَ بشیر بلوچ۔ جی بشیر۔ جی رضا، بالکل، اے کسے جیکب آباد ءِ کسے کلان کسے دو جدا جدا کسے مختلف ہما کہ واقعہ انت کسے دو موسم ءِ توکا ہما کسے آفت ہما نہراں تا کسے دو جسو کسے ہما جانباز بیتگ۔ 10 سال ءِ کسے سویرا کسے ہما یک کسے موسم گلیں گلیں چکے جنین تہ 6 سال ءِ کسے عبدالمالک ہما کسے ہما نہراں تا کسے یک کسے الہ آباد موسیٰ کالونی یکے کسے پہوڑ نہر ءِ ہمائی تا کسے دو جسو کسے ہمے جانباز بیتگ۔ ما کسے گوشتگ کہ اے عرصائی کسے وش ءِ سرا کسے ہمے خبراں نشتگ کنگوں، لیکن بدقسمتی ءَ کسے ہما جیکب آباد تحصیل ٹھلے کسے ہما نمائندہ بیاں یا کسے ہما دی ضلع انتظامیہ بی ہما کسے کوئی جوانیں وڑیں کسے ہما اقدامات نہ بیتگ انت۔ تب اے ٹائما کسے جون دومی طرفا کسے جیکب آباد ایشیا ءِ کسے گرم ترین علاقہ، ہما کسے یک بجلی ءِ کسے بدترین لوڈ شیڈنگ وجہ ءَ کسے ہما موسم ءِ چو کماندہ جنیں سڑک کنگا روگا، تو ہما کسے ہما نہراں تا کسے ڈبسو کسے فوت بیڑوگا، کئی چک انت، کئی واقعات ما کسے ہمیں رپورٹ کتگ، لیکن بدقسمتی ءَ کوئی کسے جوانیں وڑیں کسے اقدامات نہ دیرا، ہما کسے ہما نہر الگا مزنیں مزنیں کسے ہما نہر ہما تا ہمیں موسم ءِ چک کہ ہما کسے اگر ہما کسے بچا بند ہما کسے دیوار جنگ بیت، شاید کسے ہمیں کسے ویل پیش لکھاں، جی بدان۔ باز باز منتوار۔